جی ملوک سنگین ءُ گرانازیں، جی ترا باتیں صد ہزار باتیں۔ بیا تئی مہر ءِ کسواں وشیں، دل منی درسست ءُ گدائی کت۔ تو منی پلیں واہگاں واجہ، من تئی جیگا گوں گلامیناں۔ بیا ترا چار پلے وراں جوانیں، پالو ہالو ءَ کناں بانور، چہ انیاں گنج ءُ کرمزیں تاسے، من ءَ بوگا دگہ جا وزمیں سر بہ کاراں سوگوئیں پتو، تئی دکمیں امیداں پہ وڑے رتاں۔ نوں من توار پتریں گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءِ بلوچی استاد بلوچ خان ءَ کہ بیت وتی نبشتانکاں بوانیت۔ ءُ ایشی ءَ ساری ما وتی گشتانک دیوکاں، پٹ ءُ پولکاراں گوں دزبندی کنیں کہ مئے کرا وھد ءِ باز کمی انت، وتی گشتانکاں پہ وھد ءُ گونڈ بداراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ وائس چانسلر جامعہ تربت ءُ مئے دوست محمد پروفیسر ڈاکٹر گل حسن صاحب، آئی بی ایل سی ءِ سروک سربراہ ڈاکٹر عبدالصبور بلوچ، بلوچی فوکلور ءِ پٹ ءُ پولکار ءُ مزن نامیں شاعر واجہ ڈاکٹر فضل خالق صاحب، سوشل سائنسز ءِ ڈین، نوک گچین بوتگیں ڈین واجہ طاہر حکیم صاحب ءُ اسٹیج ءِ سر نشتگیں واجہ ءُ جہلا نشتگیں کلچر ءِ دوست ءُ دوزواہ واجہ عبداللہ بلوچ صاحب، مزن نامیں شاعر واجہ ممتاز صاحب ءُ اٹلی ءِ نیپلز یونیورسٹی ءَ چہ تعلق داروکیں واجہ ڈاکٹر مدد خان ءُ ایندگہ مزن نامیں واجہاں دروت ءُ درہبات ات۔ چونکہ مارا گوشگ بوتگ کہ گشتانک گونڈ دارگی انت ءُ دراج کش کنگی نہ انت۔ ءُ ہمے ہاترا نبشتانک کہ من مزنیں دراجیں نبشتہ کتگ، بلے ما کوشش کناں کہ نبشتانک ءَ نہ واناں کہ نبشتانک باز دراج کش انت۔ کوشش کناں کہ سرسری دو چار چندے گپ بجناں کہ 4 5 منٹ ءَ گیش مہ بنت۔ ما دو نسبت ءَ شوہاز صاحب ءِ بابت ءَ گپ جناں۔ یکے ایش کہ شوہاز صاحب ما 2 گھنٹہ ءَ شری سرا ءُ دیستا ءُ شریں گپ ءُ تران کتا گوں شریں وڑے ءَ۔ آئی وڑا کہ 2006 ءِ دسمبر ءَ واجہ شوہاز وتی علاج ءَ کراچی ءَ اتکگ ات ءُ کوئٹہ ہم مان ترتگ ات۔ منی خیال ءَ دسمبر ءِ ماہ ءَ یا نومبر ءَ یا 2007 ءِ جنوری ءَ، انچو سری سری یاد نہ بیت۔ بلے واجہ نشتگ ات بلوچی زند ءِ دفتر ءَ، واجہ یار جان ءِ دفتر ءَ، تولا رام روڈ ءَ۔ مئے چو سر کپت اچانکی تا یک لاغریں مردے، نیم جانیں مردے، نیم شلوکیں مردے دفتر ءَ نشتگ ءُ واجہ یار جان ءَ ہم کلام ءَ گپ ءُ تران ءَ۔ ما پہ جلے آت، ما نزانت کہ واجہ شوہاز انت، پرچہ مارا اے آہگ ءِ سہی نہ بوتگ ات۔ تو مارا یار جان ءَ جست کت کہ اے واجہ شما پجہ کارے؟ ما گوں ماشی نزاناں۔ پرچہ آخری وقت ات، اے باز انچو لاگر ات، انچو نیم جان ات، باز کسے پجارگ نہ بوت۔ گڑا شوہاز ءَ گوں ما گپ ءُ تران بو، سک باز مزنیں کسے، یک زانتکاریں مردمے ات، آئی ءَ را بلوچ سیاست ءِ سرا، بلوچی لٹریچر ءِ سرا سک باز دسترس است ات۔ ءُ آئی ءَ بازیں چیزانی بابت ءَ جست کو، یونیورسٹی ءِ بابت ءَ، وانگ ءُ زانگ ءِ بابت ءَ۔ ءُ پدا گوشت کہ ما ایم پی ہاؤس ءَ داشتگ، شمئے کرا ٹائم است، منی کرا بیائے، ہمودا بہ گپ ءُ تران کنگ۔ پدا منی خیال ءَ واپس کراچی ءَ شت۔ ءُ پدا 2007 ءِ جولائی ءَ پدا بیران بوت۔ دومی ایش کہ ما کسانکیں کارے کتگ ءَ، واجہ شوہاز ءِ کتاب ءِ، آئی ءِ بچتگیں شعرانی کہ اولی کتاب آئی ءِ جانبار ءِ نام ءَ شنگ بوتگ ات، دومی جلہار ناما۔ و سیمی آئی شعر بازیں شعر اتاں کہ شعر نشان اتاں۔ و کوشش کتا کہ اشانا شعری دروشمے بدیاں۔ شعری دروشم خیر من دات، اشانا وتی گنجائش مطابق یا وتی حیثیت مطابق۔ و پدا کہ ما پبلشرز کہ است ات، اے چاپ کو یا کتاب را سرا گوازینت۔ یعنی آ وڑا نہ کت کہ شوہاز ء وڑا شاعر بی۔ تو شوہاز کہ است یک لیجنڈ شاعرے، عوام شاعرے، کہ است آئی ہر لفظ و ہر حرف و دانک کہ است بلوچ راج ء ہمک طبقہ ء، ہمک عمر ء، ہمک اسٹیج ء مردمانی کہ است دلاں یات ء نقش انت و ہچبر شموشگ و بیہال نہ بیت۔ و ہمے چاریں دانکاں من چہ شما چہ اجازت لوٹاں۔ منت وار شما۔